السلام علیکم ورحمۃ اللہ۔ شما چطور ئے؟ اللہ مدام شما را سلامت بکن، شما دل مراداں پورا بکن، جنت الفردوس شما نصیب بکن و تکلیفی و سکی و سوری مگنداتے، بگش آمین۔ ہنچو کہ شما زانے ہنی ما محرم ماہیں۔ محرم ماہ لہتے چیزاں ہستاں، لہتے مسائل من لوٹاں آئی ذکر بکناں۔ اولی مسئلہ ہمشی محرم ماہ روچگی۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث آتکا گوشتا رمضان نا چہ رند افضل ترین روچگی محرم ماہیں۔ بزاں اے ماہ ثوابی روچگی، اے ماہ درستاں چہ ثواب تریں گیشتر کہ مردم اے ماہ ہمینچو روچگ بیت کن، روچگ ببی اے مبارکیں ماہ۔ افضل تر ہمشی مردم نہمی روچا و دہمی روچا اے ماہ روچگ ببی، یا کہ دہمی روچا و یازدہمی روچا روچگ ببی۔ اگاں سئیں روچاں نہا و دہا و یازدہا سئیں روچاں روچگ ببی، تو بزاں پورئیں ماہا روچگ بیتگئے۔ چیا یک روچی روچگی تو بزاں 10 روچا روچگ بیتگئے۔ اگاں سئیں روچا روچگ ببی، مزنیں ثوابے، مزنیں اجرے۔ اگاں مردم گوشی، اناں ما انچو روچگ داشت نکناں، من بس دہمی روچا روچگ باں، جائزیں۔ بس دہمی روچا روچگ بی مردم، جائزیں، آئی واسطہ ہمے یکیں روچا روچگ ببی، بلے وتارا محروم مکن۔ یکیں روچا روچگ مردم ببی، اے فضل، اے اجر و ثواب و مز مردما برسنتے۔ اگاں مردم باز روچگ بیت نہ کن اے ماہا، گڑا دہمی روچے روچگی یلو مکن۔ اے ماہ محرم 10 تاریخ، یعنی عاشورا، ہمے کہ عاشورا گوشنتے۔ چیا؟ ہمے واسطہ کہ نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ ہجرت کنتے مکہ چی کہ مدینہ، گندی یہود روچگ باں دہمی روچا۔ نبی صلی اللہ علیہ وسلم جست کنتے، شما چیا روچگے؟ یہودی گوشاں کہ ہمے روچا اللہ سبحانہ و تعالی موسی گوں وتی قوما نجات داتا و فرعون گوں وتی قوما ہلاک کتا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم دہمی روچا محرم روچگ بی۔ وقت گوزاں، گڑا نبی صلی اللہ علیہ وسلم گوشی، اللہ اگاں منا دیم سالا زندگ بکن، من نہمی روچا و دہمی روچا روچگ باں محرم ء۔ چیا؟ تاکہ یہودیانی خلاف ء بکناں، یہودی بس دہمی روچا روچگ باں۔ گڑا رسول اللہ وفات کنت علیہ الصلوۃ والسلام، دیم سالا زندگ نبی۔ ادا دگہ یک مسئلہ ہستیں، محرم ماہا بیتیں، ہمشی کہ شیعہ اے ماہ توکا باز بدعت کننتے۔ وتارا جناں، روڈانی سرا دکائنتے، وتارا زمزیلاں گوں جناں یا کہ زہماں گوں جناں یا کہ وتی سینہ ء اے ڈولا جننتے۔ اشانی چارگ جائز ہیں؟ اگہ نہ، اشانی چارگ جائز نہیں۔ روا گوں اشانی چارگ جائز نہیں، چیا اے یک بدعتے، اے یک حرامیں کارے کنگایاں۔ تو روے اشان چارے، تو بھی اشانی گما بزاں اے گناہ و اے بدعتا مشارکہ کتا، بہر زرتا، ترا بھی گناہ پانگ بی۔ و ہمے ورگاں کہ اڈ کننت وتی ماتمانی توکا، وتی ہمے اے روچانی توکا جائز نہیں اشانی ورگانی زیرگ و اشانی ورگانی ورگ اے جائز نہیں، حرامی۔